udah Pak понимаешь, что вы пропускаете? Сейчас там ты по нету, да? Hey. Huh? Where's Oh. Чай. تلفون شاف ديالو سعدي هاي سعدي يوتيوب درو kanala diyor. Hikaye işlemiyor. maçta होंगे अधूरी maçı takip edeceğim. Durumda. Hep dur.
buraya buranın. Hani نايس بروح حوج مجزول منه هو فيديو شو مش جو زي ميرو وعليكم السلام ورحمة الله وبركاته برادرای شهر خباروسک بابای حاجی حاضر می آید ها؟ اجدا کسو جو نگاه کسو اوه ایت سوزه aynen söz öyle. sen falan Toğuştu destem. يجي بك İşte هاي بولو تشتا تقول كذي قدم يجي بك ne يقدر شو şu bu korna kesin. عادي انترنت ما يا اخوي هذا بس زان زادي نعمل رسمي كنا قاشنا Güzel bir şey aynı. Hey, zapis kirayı. Tam da kirayı zapis. كراي زابسش ايمان Ne ya ayman? Mekan zapis kirayı rahatsız kanka. Ne öyle? Durup durayım bak. Balay برادرم خباروسکی کرای ايش فيك Selamun aleyküm. Macho, hama casa duru macho dure. Hama casa duru macho dure inşallah olmuyor Prag'da. Sağ olun. Mübarek. Macho, hama casa duru macho dure inşallah. Macho no robori. Aha. Macho, hama casa duru ondan gelin.
Ja, bin gleich schon. Écoute, c'est la même chose. C'est un peu. Ouais,
Bana nazar. Bir. من وقتی بزرگ اطلاع مناسب شده این تنوع خاموشن دستگیری که شما اول مطلب من مطلب میگفتن که برای کجا تاکشون کی باید رفته با این مکان در بروی گذشته همین خیلی الحمدلله که تو حاضر بچه ها تمام خوراکشون بیتونه بازم یعنی بچه ها روان داشته روان میکنن او در کوشش او میکنن چی رو در کوشش مثلا نوشه تمام بخونو هسته رفتشون گردن که برای طالبان کردن صدقه جان میشه هر روز 10 تا 5 تا میارم هم قضیه که بسیار با اسراف هم نشه سال 7 عیسه کشم میگم موزش هر ساعت خودشون میگن و دست خودشون میکنن مثلا این قربانی در تحقیق زن بزنم جماعت برادر قربانی تا برای کلابو کردن نشوره گفتم که چشم میتونیم نقشون میزنیم بچه ها قربانشون رو دسته میکشن بعد همین گوشتون کاربیکو دارسته گوشتشون رو زمانوش رو میکنیشون تو ماهی 6 ماه 7 ماه بعد این قربان دارم ماه رمضان در الحمدلله که هر روز اکتور است 30 روز رمضان اکتور است مردم برای جماعت 80 نفر آدم اکتور میتونه که با شرایطشون نمیرسه کم تا دیگه چاسستره اونو برای کلابو رو میگیریم و برای کلابو آواز بدن اکتور میکنیم برای کلابو میشنم مثل اکتور رو الحمدلله که بازم 30 روز اکتور مفید دارم برای اینجا با سن اپلیکیشن پول واردیم پول ساعت 4-5 ساعت میده تیارشون میکنن صورت گرم میکنن مردم میکنن
Kime ya? Paçak bro. Kızmayayım bakın. بعد از نماز خودتان هر شب بخور هر نهار عصبی کم کردن مثل مقصد را میگیرن در مقصد هر خودش را میگیرن هر چی نمیگیرن اگر آده هر شب هم میگیرن سلطان میشن یک معلم مربی بیزن بیشتر بیاشه شبیه منجر چون خوبه یک کمک را میگیرن حد ندارن مثل شب هم نمیشن صبحمون هم میرسن آنجا پیش برادر مرکم پیش نمیرسن همه کار بردم یک سازش کرد کسی که چیزی رو که استاسته الحمدلله که نجایب بشه خواهد کنم من خواهد کنم که فوتبال دارم باشه نمو صرف
هر روز باید یک ساعت برای سرگرمیشون هر نوع اسپورتی که باشه یا مقصد بگذاریم برنامه خوبی تعلیمی باشه میشه هست مثال و تلویزیون اینطوری علمی حاضرم اینها رو مثال کامپیوتر از مثل سپورت از آمیان رو کم در کار نیست لحظه را یفتن در کار بودم مشکلشون کم در کار باید با چنده که او یک کیفیتی که دویم در دلیل کودک هست شد برشان طرف هست برای وقتی که تو میبراریش بود در دست بود جدی میشه باید چون موافق میشانه میشه باید خودی میکنه که خودی داداره حرکت اینه که وقت خودش هم برسینه او وسیع قدم بگیریم زحمتتون هم کردن بگیریم چیزای دیگه میخواد چیزای دیگه یا خواهیسی چطوره داره؟ چطور خاموتان هستن؟ این سیاهی نه؟ خودتی خواهی بکنم خاموش هستن Что вы здесь смотрите?
خانه کجا فرستادی؟ O'zbekiston. شما O'zbekistoni? Achus. O'zbekiston tojiki بود هم در O'zbekiston زندگی می‌کنه. شما کجا شما نام شما چیه؟ ما رحمانایی رحمانعلی. خوبی بودی رحمانعلی. سلامت. شما خوش باشید. سلامت. استادمون بوی مشتری استادمون خدا رحمت کنه که از او زود کشتن این داوری اونا ختم کرده های بخارا بودن اما دامی جرد یا مدنشون بکنه سریعه که بود بودن همین طرف و نقل چون اون 20 سال هم جدا بودن دو طرف هم در بازه چینه هوای بد ساز میشه بودن یکنده ساز هوایش هم که برد میشه ساز این هوای اینجا میگه در عجیب همین در والله بله علیکم السلام همین حوالی سومنزی iştah roman burada bak bu İstanbul çişiyle iyice hani kalktı oraya ki hayır ama bu tamam aşkı kılonaz bu amca da دورنه جز ساعت اینه 12 شید اینه یه تیاری با نماز جمعه معنی سنگستان که بید خدا خیلی خدا خیلی خوب خیلی شکر شما باشه بخیر بیارد که شهر خوب باشه هیچ که باشه خودم نیست این بیشتر نظر به ایرکوتسک باشید خواهد نه Irkutsk olur. Irkutsk milyon lira. Önce şahsen olur. Yani şehren şenbe khonada Yok şahı senede parvar. 23 oldu bence. Ses hoşuyor. اینجا خانه جدایه؟ در تاجیکستان خانم قرطبانه. زادای کوچه بهار میشه. بعد سال 85 شد. مسافریم و کوچیده وحش شد. باز که
Allah şeyden kadar nasıl? O işte. Kadar geçen mükemmel kullanım. خیلی بودی خوش آمدی همه خوزه خیلی وقت میفهمیدیم که نواسی بیست کنم رو مسکن دو در یه وقت گفتی سبت میان Ekranımız nasıl bir beni o non-emcek kadar من حاول در نستو براش مو خوب lazım. Ya Rabbi. Tamam. بسم الله الحمد لله Алло, assalomu alaykum. O'zbeklar. Так девочку могли? Aka düğüm etaj buraya. Düğüm etaj. Şu an YouTube'u mu? Şey. Ha? Kanal tanımış. Ne telefona da yapıyorsun? Video izliyorlar. YouTube'da online. Это прямой эфир, что ли? Да, если нет, не видео. А снимается? Да. Потом сохраняется? Да, потом сохраняется. Но он будет не широкий, а это узкий будет просто. Да, вот я на зону ходил. Видно было, что я здоров. Не знаю. Точно не знаю.
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد السلام عليكم ورحمة الله تعالى وبركاته برادران اهل اسلام همه شما را خیر مقدم میگیم برای این روز سعید یوم الجمعه حج المساکن. خداوند هر قدم های شما را که امروز بر وقت برای گوش کردن صحبت برای عمل معروف کردن که جمع آمده خداوند در کسب کارهای شما برای را عطا کند. خواهش میکنیم از برادرانی که الان اینجا هست هم یک قسم کم تر کنیم، برادرها کم تر کنیم، باز مهمان هم خدمت بیاید کم تر کنیم برادرها برای یک نفر بعد جاتون میگیریم. اما باید هم خیلی کنیم از شما خواهش میکنم تلفناتون خاموش کنیم. اگر ویدیو را کردنی باشید مایلش اجازت هست فقط در اثنای صحبت خواهش میکنیم که تلفناتون زنگ نزنه و کدام به خاطر که صحبت نکرده ای مثال با حضور دل صحبت کنند و همین خاطر خواهش میکنم از شما که برادران اهل اسلام چیزا کنند تلفناتون رو خاموش کنید. همتون انشالله به یکم چیز خدا خواهد حضرت بفرمایید. مرحمت بین حضرت. حضرت بفرمایید. بچه‌ها التماس برادر بچه‌ها التماس گوشات کنید کمتر. زیارت بعد از نماز برادر. زیارت بعد از نماز. وقتمون هست. خودش باید زیارت بچه‌ها همتون بشینید. همتون بشینید. همتون بشینید. همه بشینید انشالله. بشینید. خواهش میکردیم بچه کسی کامل نمیکنن اکثر میذارن راستو بسید کامل نمیکنن بهتون نه یکی بنا دیگر همتون بشینید که همه شما رو بینید. بازم مهمانای عالی قدر و خوشنده میگم برای شهری خبر است. خداوند قدمهاشون رو مبارک گرداند و آن چیزی که ما از اینها از ایشان میشنویم با اون عمل کردن خداوند همه ما و شما را نصیب و روزی گرداند. الان رشته سخن را به طور عملدین میتیم که آغاز صحبت را با کلام خداوند با کلام الله با قرآن مجید سر کند. مرحبا حضرت.
بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون. وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول رب لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين ولن يؤخر الله نفسا إذا جاء أجلها والله خبير بما تعملون. صدق الله العظيم. با تو گر خواهی سخن گوید خدا قرآن بخوان تا شود روحی تو با حق آشنا. قرآن بخوان عزت احمد زی قرآنش نمیگردد جدا. آبی معنی این نکته را قرآن بخوان. نقش قرآن تا در این عالم نشست، نقشه های کاهن و پاپا شکست. فاش گویم آنچه در دل مضمر است این کتاب نیست چیز دیگر. چون به جان رفت جان دیگر شود، جان چو دیگر شد
ممکن جز با قرآن زیستن. صد جرم و گناه داری ای دل تو بگو الله. صد جرم و گناه داری ای دل تو بگو الله. گر نام سیاه داری ای دل تو بگو الله. گر نام سیاه داری گر خوف و رجا داری ای دل تو بگو الله. گر عشق خدا داری ای دل تو بگو الله. گر گر ولو حیرانی در دشت و بیابانی گر خفته و بیداری ای دل تو بگو الله. گر خفته و بیداری گر جسمی تو بیمار است روز و شب و چون کار است. گر قصدی دوا داری ای دل تو بگو الله. گر قصدی دوا داری ای دل تو بگو الله. غریب گر کند یادی وطن غمناک میگردند. فتد آموز پاک او چون نشانی تیر میگردند. گر بمیرم در غریبی تاجیکستانم برد با دعای خیر با آیه قرآنم برد. کرده از خاطر پریشانم غریبی سالها بعد مرگم سوی خشانی پریشانم برد. من برای رزق پاک و پاره نان آمدم سوی علی خاندان با پاره نانم برد. یا بختران یا ایسا یا بلخشان یا کسو در غریبی سخنجید جسم و جانم التماس. بعد مرگم کنجی خاکی تاجیکستانم برد. هر کجایی می توانیدم گذاریدم در وطن گر مرا انسان بداند تاجیکستانم برد. الله
وسلم وبارك عليه. تفکر زیاد باید که از یک کلام قرآن اینها آبرزا شد. پیامبر خدا صلی الله علیه و سلم در حدیث های مبارک خود می‌فرماید که علیکم بمجالسة العلماء و استماع کلام الحکماء فإن الله تعالى يحيي القلب الميت بنور الحكمة كما يحيي الأرض الميتة بماء المطر. صدق رسول الله و نطق حبیب الله فيما قال او كما قال. پیامبر خدا می‌فرمایند که بر شما میگه همنشینی با علما بر شما لازم است و گوش کردن کلام حکما هم بر شما لازم است. زیرا اینکه مانند آنی که خداوند قلب مرده رو زنده میگرداند، مانند آنی که زمین خشک وقتی که باران که بارد چه زمین زنده میشود، قلب‌های مرده انسان‌ها با علم امر معروف منکر دانشمندها عالم‌ها زنده می‌گردانند. اکنون سخن را و داملا محمد الله می‌سپاریم انشاءالله او حضرت بر ما موعظه کنند تا اینکه ما کم گیریم. محمد حضرت. بسم الله الرحمن الرحیم. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وأصحابه وأزواجه وذريته وأهل بيته وسلم. برخیز رو در صحبت نیکان بمیر، از مال و ملک و جان گذر در صحبت نیکان بمیر. همچون غلامان روز شب در خدمت نیکان بمیر. با آه شب گریان نشین چون خصلت نیکان بمیر. ای خاک شو برباد شو در صحبت نیکان بمیر. بعد حمد خدا و درود و رحمت بیپایان بر روح پیامبر بشیر و نذیر، سرور کائنات، مفخر موجودات، معلم بشریت، یعنی حضرت محمد مصطفی صلی الله علیه و سلم. السلام علیکم و رحمت الله و برکاته. برادران و پدران اهل اسلام و اهل ایمان، الحمدلله که این ساعتها و این لحظه های بسیار بسیار پرفیض و با برکات و این روز سعید و روزی هست که پیامبر خدا این روز سید الایام فرمود بهترین روزها یوم العید و روزی هست که مثل عید مسلمان ها جمع می شوند و روز جمعه و خطبه و نماز از روز عید هم فضیلتش بالاتر است. اگر نماز عید واجب باشد نماز جمعه فرض است. یوم البرکات روزی که در این روز خداوند اجر ثواب مضاعف میکند، زیاد عطا میکند. یوم المزید که ثواب و اجر زیاد می شود. خداوند در این لحظه هایی که ما و شما گرد هم جمع آمده ایم تا وقت نماز دیدار یکدیگر می بینیم. الحال یک حدیثی گوهرباری پیامبر صلی الله علیه و سلم به خاطر من آمد
از این آبادی مسجد که تماشا کردیم، از این جایی که طالب علم ها و مدرسه و تعلیم و تدریس و این محبت شما برادرها که قبلا پیش از نماز حضور دارین، این حدیث به خاطر ما آمد که انس رضی الله تعالی عنه صحابه جلیل القدر پیامبر صلی الله علیه و سلم راوی حدیث است. برادرای عزیز، اول به حضرت انس شناسا بشویم که حضرت انس کی هست، از کجا هست، چی خدمت ها کرده است. حضرت انس رضی الله تعالی عنه از مردم انصار است که در خدمت پیامبر خدا صلی الله علیه و سلم 10 سال خدمت کردند. 10 سال انس در خدمت پیامبر صلی الله علیه و سلم بودند، شبان روزان. حضرت انس دعای مبارک پیامبر صلی الله علیه و سلم اگر نهال با دعا می سبزیده باشد، علف با دعا می سبزیده باشد، آدم فقط و فقط با دعا می سبزد، با دعا ترقی می کند، با دعا اقبالی را خداوند زیاد می کند، پیش می برد، فقط و فقط با دعا. انس خدمت پیامبر کرد که یک مراتب آب طهارت رسول خدا صلی الله علیه و سلم اگر پیامبر آب طهارتشون خودشون می گرفتند در یک سراسیمگی، و حضرت انس دعا رو، دعای با برکت در عمر و در جان و در خاندان و در فرزندان. دعای مبارک پیامبر صلی الله علیه و سلم که مستجاب شد، حضرت انس در عمر خدا برکاتش داد که 103 سال عمر دید. اخیران صحابه های پیامبر صلی الله علیه و سلم چند نفر مونده بودند. یکی از اونها حضرت انس ابن مالک بود و بسیاری از قولها که حضرت ابو حنیفه امام اعظم حضرت انس دیده بودند به چشم سر. 103 سال عمر دید، یعنی برکتی در عمر، برکتی در روزگارش که همه وقت زمینهاش میوه ها و باغهاش گل میکردن و دایما میوه میدادن، فصل سال با او تأثیری نداشت. برکتی در روزگار، برکتی در فرزنداش خدا دعا کرده بود پیامبر صلی الله علیه و سلم که در فرزندات خدا برکات عطا کنه. صاحب فیض الباری شرح صحیح بخاری بیان میکنه که حضرت انس خداوند در فرزنداش برکات دادگی بود که 82 فرزند داشت. 82 فرزند، 2 تاش دختر بود، 80 تا بچه داشت. این دعای پیامبر صلی الله علیه و سلم که در فرزندات خدا برکات عطا کنه. حضرت انس هر سال یک بار سفری حج میکرد از مدینه. 80 فرزند در یک صندوق میبردند میموندند. پدرشون حضرت انس مسافر 103 ساله مید حکشیدگی در اطرافش تخته ها و لطه ها میموندند که آزار نیابد و حج میآوردنش. یک مراتب دیگر به در خانه کعبه مسجد الحرام در آوردنش که سرش بالا کرد و بعد گفت ای خانه کعبه، گفت ای بیت الله، گفت از ابتدا تا امروز دیده ای کسی را که به 80 بچهش پسرش قطعی مهمون خدا شود حج کنه و عبادت کنه با گشتر رود؟ دیده ای؟ ندیده ای و نمیبینی. خودش گفت، میگه حاطفی از غیب در گوش آواز داد که راست گفتی، تا امروز ندیدم، بعد هم تا قیامت نمیبینم. این خیلی نفری را که 80 فرزندش قطعی او را بیارن و حج کنه و گشت کنه. و بعد از تمام شدن حج تا 50,000 مردم تا 100,000 مسلمان ها جمع شدن در اطراف خانه کعبه. انس نمی‌موندن که برود. همه مردم ایستاد مستحکم. انس تو پیامبر خدا را به چشم سر دیده، پیامبر خدا را از قفاش نماز خوانده، دست های پیامبر این دست های تقیدگی است. از پیامبر سخن کن که پیامبر چی میگفت، حدیث رسول الله را به جوابش نمیدادن. حضرت انس که 100 سال
در دیوار خونه کعبه یک جای بلند ساخته بودن در همونجا اونقدر پیر شدگی بود که همین کوسهای چشمش پشوندگی بود. یک فرزندش از این طرف یک بچهش از این طرف همین کوسهای چشمش بالا میکرده و مردم میدیده از پیامبر خدا صلی الله علیه و سلم حدیث را بیان میکرد. یک حدیث میگفت او را 10-20 متر پس یک کس بلند میگفت از او پایین بلند که در زمانی که این بلندگو نبود. یک حدیث کاری کرده در همون 50-60 هزار آدم میرسوندن. در اخیرهای عمرش در جوانیش تیراندازی ماهر بوده است. آنچنان تیرانداز بوده است که انگشترین همون تیرش از دور میزده است میدرامد. اصلا تیراندازی ماهر بوده است. عصای مبارک رسول الله صلی الله علیه و سلم در دستش به دست کسی را نداده به دستش و وصیت کرد که وقتی که از دنیا گذشتیم شستیم کفن کردیم عصای مبارک پیامبر صلی الله علیه و سلم در آغوششون در کفن بمونیم همین طبع خواب بسپاریم که شاید که این عصای مبارک رسول الله رسیده است شاید که خدا با من آسانی کنم. انا همین کس انس ابن مالک رضی الله تعالی عنه است. حضرت انس از حبیب خدا صلی الله علیه و سلم بیان میکنند که خدا از نام الله ذوالجلال حدیث بیان میکند. حدیثی را که پیامبر از نام خدا بیان میکند او را حدیث قدسی گفته میشه. برادر عزیز حدیث قدسی سخن الله هست و اما در قرآن نیست. او را پیامبر سخن میکند که الله ذوالجلال چنین گفت. انس میگه که رسول خدا گفت که صلی الله علیه وسلم که یقول الله عز وجل الله ذوالجلال میگوید که اینی لأهم باهل الارض عذابا فاذا نظرت الى عمار بیوتی والمطحابین فی والمستغفرین بالاسحار صرفت عذاب عنهم. رواه البخاری و مسلم. در صحیح ترین کتابی بعد از قرآن بخاری و مسلم است و عقیده همه اهل سنت و جماعت جهان. پیامبر میگه که الله ذوالجلال گفت که اینی لأهم باهل الارض عذابا. خدا میگه است که من قصد میکنم نیت میکنم که با بالای این زمین این مردمی که در فسق و فجور آغشته هستند یاد خدا ندارن خالق خودشون مالک خودشون رازق خودشون نمیشناسن خداوند میگه قصد دارم که یک عذاب بفرستم. همین تا نیت دارم پروردگار میگه همت یگان قصد دارم که عذاب بفرستم که همه هلاک نابود شود. خداوند میگه فاذا نظرت الی عمار بیوتی. خداوند میگه وقتی که نظر میکنم به سوی اون بنده هایی که خانه های مرا آباد میکنند. خانه های الله در روی زمین مسجد هاست. مسجد ها را خداوند میگه وقتی که من میبینم آباد هستند تازه و پاک هستند پر از نمازخوان هستند صفها پر از نمازخوان است همه با شوق و ذوق قدم زده میبینند که الله ذوالجلال عبادت کنیم. وقتی که همه عمار بیوت آباد کننده های مسجد ما وقتی که میبینم دیم والمطحابین فیه دیم نفرهایی را میبینم که در دنیا دوستداریشان به خاطر من الله است. یعنی در دنیا میکنم که بنده های من یک دیگرشون دوست میدارم خاص به خاطر الله. الحمدلله که گمان میکنم که یکم درجهشان در اینجا هست که مسجد بسیار آباد است پر از نمازخوان است پاک است خادماش زیاد هستند. دیگه کسانی که یکدیگر را دوست می‌دارند به خاطر الله که از دست ما یا حاجی حضرت یا رفیقای ما هیچ چیزی نمی‌آید فقط میگیم که چیزی از خدا و پیامبر بگوییم اما این محبت شما را که می‌بینیم همین چی است. کسی شما را ما منصب نمیتیم کسی شما را ثروت نمیتیم کسی شما را اون وظیفه بالا نمیتیم فقط چی به خاطر الله که بشنویم که از خدا و پیامبر چی نگن اینها.
انا همین دوست داشتنی به خاطر الله هست. خداوند میگه وقتی که مسجدها رو آباد میبینم، وقتی که میبینم نفرهای در دنیا یک دیگرشون دوست میدارن فقط الله و المستغفرین بالاسحار، بنده ها ما میبینیم که در قسم سحر استغفار زیاد میگویند. استغفار گفتن، استغفر الله گفتن برادرای عزیز، با وجودی که حبیب خدا صلی الله علیه و سلم گناه نداشت، پیامبرها از گناه صغیره و کبیره معصوم هستند. عقیده همه اهل سنت همین است، پیامبر گناه ندارد. در پیامبر فقط لغزشش یا یگان خطا، گناه نه. انا وقتی که گناه هم نداشت حبیب خدا صلی الله علیه و سلم، در حدیث روایت میکنه که پیامبر گفت هر روز من صبر و استغفر الله میگم، استغفر الله استغفر الله، رو به خدا آوردن از گناه، از سهو و خطا رو به خدا آوردن و التجا کردن و بخشش پرسیدن 100 مراتب میگه. در دیگر حدیث میگه 70 مراتب میگم. هر کسی که میگه قبل از نماز شام و بعد از عصر 70 مراتب استغفر الله تکرار کرده میگوید، خداوند سهو و خطا و نقصانش را میبخشد و میگردد مثل طفلی که نو از مادر تولد شده است. هیچ کدام ما و شما بی سهو و بی خطا و بی گناه نیستیم. بی سهو و بی خطا، بی عیب و بی کمبودی فقط هم ذات یکتا هست، خلاص. دیگر کسی از این چی است خالی نیست، از گناه کردن و سهو خالی نیست. گفتی خیام نیشاپوری میگفت ناکرده گناه در جهان کیست؟ بگو اون کس که گناه نکرد چون زیست. بگو من بد کنم و تو بد مکافات دهی خدایا، من بدی و گناه کنم تو مرا با گناه هم برده در دوزخ باندازی، پس فرق میونی من و تو چیست؟ بگو این نامهای غفاری و ستاری و رحیمی و رحمانی و بخشندگی تو که من همین چی است که از قسم سحر خداوند میگه میبینم که بنده هم استغفار زیاد میگویم. همین 3 کار میبینم: عمار بیوتی، مسجدهای آباد، و المتحابین فیه، بندگانی که یکدیگر را دوست می‌دارند فقط به خاطر الله، و سوم و المستغفرین بالاسحار، که در سحرگاه استغفار میکنن و آب چشم خدا میگن ببخش، رو به خدا بیارن، توبه میکنن، تضرع میکنن. همین 3 کار که خداوند میگه میبینم صرفت عذاب عنهم، عذاب ما از سر روی زمین برداشته میکنم. یعنی به خاطر همین 3 کار الله ذوالجلال عذابش از بالای همین زمین برداشته میکنه. یعنی اونهایی که امروز در بالای زمین راحت کرده زندگی کرده میگردن، بدانند که به همین 3 کار مسلمان ها خداوند جل جلاله عذابش از زمین برداشته میکنه. دیگر البته که برادرای مسلمان، اون چیزی که الله ذوالجلال بیان کرد در حدیث قدسی، باید که ما و شما تلاشی در این داشته باشیم که مسجدها آباد باشد و دستوری همون به خاطر خدا باشد، نه به خاطر دنیا، نه به خاطر منصب، نه به خاطر ثروت. که پیامبر صلی الله علیه و سلم راوی حدیث حضرت عبدالله ابن عمر رضی الله تعالی عنه بیان میکنه در باب مسلمان ها که چگونه به یکدیگر برادر هستند و چگونه به یکدیگر عمل کنند. در این باب حضرت ابو موسی اشعری رضی الله تعالی عنه حدیثی دارد بیان میکنند. باز عمرو بن عاص، عبدالله ابن عمرو بن عاص حدیثه بیان میکنند که از این حدیث ها که بیان میکنیم یکیش که حضرت عبدالله ابن عمرو بن عاص بیان کرد که رأیت رسول الله صلی الله علیه و سلم یطوف بالکعبه. عبدالله ابن عمرو بن عاص میگه که پیامبر صلی الله علیه و سلم دیدم که در اطراف خانه کعبه چرخ میزد، طواف میکرد و یقول، و پیامبر صلی الله علیه و سلم چرخ میزد، طواف خانه کعبه میکرد و میگه گفت
حضرت عبدالله میگه گوش کردیسم پیامبر گفت که به طرف خانه کعبه که ما اطیب و اطیب ریحک ما اطیبک و اطیب ریحک ما اعظمک و اعظم حرمتک. گفت ای خانه کعبه، گفت چی خوشبویی داری و چی خداوند ترا خوشبو گردانیده است و چی بزرگی خدا به تو عطا کرده است و اعظم حرمتک و عظیم کرده است، بزرگ کرده است حرمتی تو را. حرمتی خانه کعبه را ببین که تمام کره زمین به طرف خانه کعبه گشته، همون طرف طهارت میکنن، بدن پاک میکنن، لباس پاک میکنن، قلب پاک میکنن، در مکان پاک به طرف خانه کعبه سجده میکنن. به طرف خانه کعبه حتی پا دراز نمیکنیم که چی است؟ به حرمتی است. به طرف خانه کعبه توف انداختن چی است؟ مکروه است، به احترامی است. به طرف خانه کعبه در خلاجو نشستن چی است؟ به احترامی است. خانه کعبه را خدا قدر حرمت داده است. گفت ما اعظمک و اعظم حرمتک. بعد در دوام میگه پیامبر گفت والذی نفس محمد بیدیه، قسم به همون ذات پروردگاری که جان محمد صلی الله علیه وسلم در قبضه قدرت اوست، لحرمت المؤمن اعظم عند الله حرمت منک. قسم به همون خدایی که محمد صلی الله علیه وسلم آفریده است، حرمت یک مؤمن عظیم و بزرگ است از حرمت تو. به طرف خانه کعبه بود. اگر یک نفر میگه خانه کعبه را اگر 14 مراتب چپگردان کند، یک نفر دیگه یک مسلمان دلش آزار بودن، انا همین آزار دادن دل مسلمان از خانه کعبه چپه کردن در گناهش وزن‌تر است. در نظر من خیلی سبب میتونه یک کسی یک سخنی بد میگیم، قبیح میگیم یا یک نفر یک غیبت میکنیم، دلش آزرده میکنیم. ببین که آزردن دل یک مسلمان از خانه کعبه چپه کردن در گناهش بزرگتر است. اگر خانه کعبه را چپه گردان کنی، گناه این مومن آزاد دادن از او بالاتر است. دل نظرگاه جلیل اکبر است. کعبه بنیاد خلیل آذر است. کعبه را حضرت ابراهیم خلیل بناش کرده است، خلاص مسند است دیگر. اما دل نظرگاه پروردگار است که بنده را فقط خداوند جل جلاله در دلش نگاه میکنه. دیگر حدیث مبارک رسول الله صلی الله علیه و سلم داریم که پیامبر میگه ان الله لا ينظر الى صورکم. الله ذوالجلال به صورت‌های ما و شما نظر نمیکنه. کی سفید است، کی سیاه است، نیگر است، تاجیک است، روس است، انگلیس است، نیمیس است. خدا به ملت‌های ما و شما نظر نمیکنه. به رنگ ما و شما نظر نمیکنه. و قد و قامت ما و شما درازی و کوتاهی و خرابی و فربهی نظر نمیکند. و سر لباس ما و شما نظر نمیکند. بل ینظر الی قلوبکم و اعمالکم. بلکه الله ذوالجلال نظر میکند، فقط بنده را در قلبش، در دلت نگاه میکنه خدا و عملت نگاه میکنه. در دل نگاه میکنه که در دل چی نیت داری، کدام آرزوها در دلت هست، کدام نیت ها در دلت هست. هر یک عملی که میکنی اگر در نیت ثواب باشد، اجر و ثواب و پاداش زیاد میگیری. بسیار کارهای هست که کار دنیوی است اما نیت قطع ثواب اخروی میگیری. آدمی هست که یک راه ساز میکنه، راست میکنه، بنا میکنه، وقت مسلمان ها برای بیاین یکان آدم نابینا نه افته مردم راه را نگاه کرده رفته مسجد برای بیاین طاعت عبادت کنن، کار دنیا هست لیکن ثواب آخرت میگیرد. یا یک خانه بنا میکند، خانه به حشمت بنا میکند، مقصدش همین است که همین خانه به حشمت میکنیم که در همین مردم آبنام بتون، طعام بتون. بهترین خصلت مسلمان طعام دادن مسلمان ها است که همون خانه را حشمت میکنه که مردم زیاد بدروین، برای یک نون بخورن، برای بیاین، تلاوت قرآن باشد، تعلیم باشد، تدریس باشد، نمازخوانی باشد،
اگر چند خونه به حشمت دنیایی کار دنیا است لیکن تو ثواب آخرت هم میگیری. لیکن اگر کار آخرت کنه و نیتش دنیا باشه، اگر به خاطر نماز میخونم که مردم ببینن که همین نمازخوان است، یا به خاطر مثلا قرآن میخونه که به خاطر که بگن چی از قرآن خوان است، لیکن صدق نداشته باشه فایده با اون نداره. میگه که حضرت صوفی علیه میگه که دل جدا زبان جدا باشد او کجا طاعت خدا باشد. دل جدا باشد و در فکر دنیا و زبان ذکر خدا کنه او طاعت عبادت نیست. دل جدا زبان جدا باشد او کجا طاعت خدا باشد. جسم در خانقاه و دل در سیر، زین چنین بندگی چی خیر. جسمش در خانقاه در مسجد است اما دلش در کین کدام کار دنیا و بازار در دیگر داده گرفته است. از این بندگی اون ثوابی نیست. میگه جسم در خانقاه و دل در سیر، زین چنین بندگی چی خیر. دست در سبحه و زبان در یاد، در دست تسبیح هست سبحان الله و زبان سبحان الله گفته است. دست در سبحه و زبان در یاد، دل در انجام دنیوی فریاد سبحان الله سبحان الله گفته است. فیلش در آمد و برآمد بازار کرده است. دل در انجام دنیوی فریاد. بعد میگه ظاهرا زهد خلق پوشیبا، در ظاهر همین مسلمان تازه آزاده شروع، باطناً مکر خود فروشیبا. این چی طاعت چی بندگی باشد، مردنت به چی زندگی باشد. از این خیلی ریاکاری در میگم مردنت بهتره که دل تا وقتی که به خدا راست نکنی. ببین آن همه را بیان میکند که خب دل نظرگاهی پروردگار است. دل نظرگاهی پروردگار است. دل آزردن شکستن دل گناهش از خانه کعبه چپا کردن در گنده‌تر و وزن‌تر است. در حدیث دیگر حضرت عبدالله بن عمر رضی الله تعالی عنه میگفت که رسول خدا صلی الله علیه و سلم فرمود المسلم اخو المسلم، مسلمان برادر مسلمان است. هر نفری که در همین کوره زمین لا اله الا الله و محمد رسول الله میگوید او برادر ما و شما است. فرق ندارد کدام ملت است از کدام منطقه است. مسلمان برادر مسلمان است. لا یظلمه، مسلمان ظلم نمیکند. مسلمان وقتی که در مسلمان ظلم میکند برادران اکثر آیه های قرآن در هر کجا ظالم اومده است، ظالم در قرآن خدا لعنت گفتگی است. لعنت الله علی الظالمین. هر کجا که ظالم اومده است در بسیار جای همون قرآن ظالم به معنای کافر اومدگی است. ظلم کردن بسیار گناه عظیم است. ظلم کردن بر یک مسلمان بنده خدا همچنان که در خدا ظلم کرده است. فریب دادن یک مسلمان فریب دادن الله است. خیانت کردن در یک مسلمان خیانت کردن در الله است که امروزه همین چیز متاسفانه میبینیم بسیارتر که در بین همه مردم هستیم چرخ میزنیم هر کجا هر خیلی خبرها میشنویم که چی گونه مسلمان هم میبینه در همین شب و روز و همین لفظی خودشون خطیگر میزنه میگه فلانی کیدت کرد میگه مسلمان هم یا حق مسلمان هم میخورن یا یک جای کار میبرشون پولی زیاد از اون میگیرن در بیچاره پولی کلا میکن. ظلم در حق یک مسلمان میکنن. شما بدانید برادران عزیز که انا همون چند سومکی که از حقی رو گرفته شما میخورین حق زن و فرزند بوده که همه شما خودشید حلال نمیخورین، برکت هم نمیوین، نه برکت میوین، نه حلال میخورین، نه همون خوردگی و بطن نصیب میشن. بالای اینها روز قیامت باز جواب میدی که حق مسلمان برای چی خورده اید. پیامبر میگن مسلمان برادر مسلمان است. لا یظلمه، ظلم نمیکنن مسلمان با مسلمان. یا از یک مسلمان میرن یک قرض میگیرن، یک بار قرض میگردونن، دوم بار میگردونن، سه بار میگردونن، بعد چهار بار یک قرض کلان میگیرن و همون قطعی میگیرن گم میشه دیگه. درک پایش نیست. پیامبر صلی الله علیه وسلم در شب معراج در دروازه جنت نوشته دید که صدقه 10 برابر ثواب دارد،
قرض 18 برابر. صدقه یک صدقه میکنی، یک سوم صدقه کنی 10 سوم ثواب در نامه اعمال ثبت میشه، در دلای نو نوشته میشه. یک سوم در 10 سوم، 10 سوم در 100 سوم. اما اگر شما یک مسلمان با پیشتون قرضش میشین 18 برابر ثواب میگیرین، با قرضتون میگیرین، این خیلی ثواب داره. لیکن همین اجر ثوابی که پیامبر صلی الله علیه و سلم در میگه نوشته در دروازه جنت دیدم، در همین روزگار ما و شما، زمان ما و شما گمان میکنیم که خدا میدونه همتری ثواب میگیریم ما و شما. برای چی؟ قرض میگیریم یا قرض نمیتن. بعد صاحب پول از این طرف حقارت در شما کرده، شکایت کرده، غیبت کرده، او پول گرفتگی از این طرف. در اینجا چی است؟ غیبت است، شکایت است، ناراضگی یکدیگر است. از کجا دیگه 18 برابر ثواب میگیره؟ هیچی ثواب نمیگیره. او از پول دادگیش ثواب نمیگیره، این از پول گرفتگیش برکت نمیوه. حالا آن که پیامبر میگه خداوند همراه قرضدار است، با شرطی که قرض وقتی که گرفتی از یک مسلمان در نیتت همین باشه، در قلبت که همین مبلغ من قرض میگیرم و حتما کار کرده خدا را زاله میکنم که و من عطا کنه، رزق روزی من فرا کنم، قرض همین مسلمان گردوندن بتونم. اگر نیتت همه باشه، میلیون باشه، خدا کمک میدین قرض میکنی. لیکن امروزه مردم در همه گرفتنش علاقه در نیت گذارونده است که همون یک 5 ماه میگوش پول اکت داره گردوندم تا، لیکن نمیتن. میگه 5 ماه یک عبارات شکن، کمتری درآمد کنم، خدا بعد از درآمدم میگیرش، از او بودگیش هم میگیرش، دیگه پولی مرده کرد. همین چیز هر روزه در روزگار ما و شما هست. پیامبر میگه مسلمان ظلم نمیکنه، لا یظلمه ولا یسلمه. مسلمان در غیرش تسلیم نمیکنه، آدم فروشی نمیکنه، خیانت نمیکنه، سخنچینی نمیکنه و او کسی که عمل میکنه او آدم حلال زاده نیست. لا یظلمه ولا یسلمه. و پیامبر در دوام بشارت داد که من کان فی حاجت اخیه کان الله فی حاجته. هر یک نفری که از شما در برآوردن حاجت یک مسلمان باشه، خدا در برآوردن حاجت های شماست. یک نفر از بعد از خفتن تا بامداد 1000 رکعت نماز میخونه در شب، 1000 رکعت نماز نفل میخونه. یک نفر دیگه یک مسلمان یارده میتونه کارش رو میکنه، ثوابی از او 1000 رکعت نماز بالاتر است. چون که بنده محتاج است به یاردم، الله تعالی محتاج طاعت عبادتی ما شما نیست. ببین خدمتی کردن یک مسلمان، کسی که پیامبر میگه در برآوردن حاجت مسلمانان باشه، خدا در برآوردن حاجت اوست. شما کار یک مسلمان میبرین حاجت شد، خداوند شاری های حدیث میگن که 100 حاجتی تر میبراره، 70 تاش در آخرت، 30 تاش در دنیا. 30 حاجتی تر، 30 تا پرابلم تر خداوند در دنیا کمک میکنه، حل میکنه، 70 تا دیگهش در آخرت در وجه ذخیره میمونه. ان کان فی حاجت اخیه کان الله فی حاجته. و من فرج عن مسلم کربة فرج الله کربة من کرب یوم القیامه. هر کسی که از شما یک مسلمان خشنود میکنه، یک مسلمان خرسند میکنه، خدا غم اندوه مسلمان دور میکنه، خداوند غم اندوه روز قیامت شما را نیست و نابود میکنه. یک مسلمان خرسند کردن، پیامبر صلی الله علیه و سلم در حدیث میگه که التبسم الی وجه اخیک صدقتون. همین در چهره یک مسلمان تبسم کردن، خندیدن خودش صدقه هست میگه، چون که دل مسلمان خرسند شود، خشنود شود. و در دوام گفت و من ستر مسلما ستره الله یوم القیامه. کسی سهو و خطا و گناه یک مسلمان پوشیده کنه، رو پوش کنه کمبودی یک مسلمان، خداوند سهو و خطا و گناهی او را در روز قیامت میپوشونه که در بین محشرگاه نمیبینند گناههای او را. گناه یک مسلمان باید رو پوش کنیم. کمبود یک مسلمان آهسته در تنهایی میره میگه برادر این خیلی کمبودی داریم، اصلاح کنم. این دوستی است.
لیکن دشمن فقط کمبودی رو میبینه و خوبی رو نمیبینه. از دور رفتم را زیاد کرده بیان میکنم و هر کسی که کمبود یک مسلمان رو میپیشونه خدا گناه ها و سهو و خطایی رو در روز قیامت میپیشونه. پس اگر برادران عزیز باید که آگاه باشیم که یکدیگر را دوست بداریم، احترام داشته باشیم. همین دنیا ارزش نداره که دل یک مسلمان آزارتی ارزش میره نداره. ارزش نداره یک مسلمان آزارتی، چون که او هم از دنیا میگذرد، ما هم از دنیا میگذریم، همه من از دنیا میریم. زمین چی است؟ همین که ماندگی است. میلیاردها و تریلیاردها سری گذشته های ما و شما را خورد. ما و شما از قفای ما تیار هستیم. ای که بر پشت زمینی همه وقت آن تو نیست. دیگران در شکم مادر و پشتی پدرند. دیگران ما تیار ایستادگیم. دیگران نوبت ما و شما را دادن رفتن. دیگران از عقیب در نوبت هم باید با همجا را خالی کنیم. دیگران ما بیایند. ارزش نداره کسی را آزرده کنیم. ارزش نداره کسی را خیانت کنیم. ارزش نداره حق یک نفر را بخوریم. که این چی است؟ همش در روی قیامت با سوال و جواب بود. حضرت ابوذر غفاری رضی الله تعالی عنه یک مراتب حضرت بلال یا ابن سودا گفت ای پسر سیاه، ای کسی که مادرت نیگر از حبشه است، همین که گفت ای بچه سیاه گفت. و پیامبر صلی الله علیه و سلم کدام را گفت که ابوذر غفاری بلال حبشی را همین خیلی گفت. پیامبر گفت یا ابوذر اینک رجل فیک خصلة جاهلیه. ای ابوذر گفت تو مردی هستی که در وجود تو حالی هم خصلت جاهلیت ماندگی است. این از جاهلیت است که یک قوم دیگه شو بالاتر بکنه. تو مردی هستی که در وجود خصلت. ابوذر غفاری میگه در بین صحابه ها حالی بین کدام ما و شما میخوایم کنیم؟ بین صحابه ها باید به آبرو فقیه صحابه حضرت بلال حبشی را خفت گفت که بلال گفت بازی من در زمین خواب میکنم و پشت تو پوتا کفی پوتا در روی ما مونده میگذاریم. اگر همه خیر نکنیم و تو نمیمونم بگذاریم. به خاطر که من ترای پیشتر سیاه میکنم که بلال حبشی میگه از زمین برداشت در آغوش گرفت بوسش کرد. آغوش گرفت تو برادر من هستی گفت من هزاران بار بخش. اینه چنان بین یکدیگر محبت و الفت داشتن که چنان داشتن که امروز ما او را میخوایم در نظر ما مثل یک قصه میکنیم. الله ذوالجلال همه ما و شما را توفیق هدایت نصیب و روزی بگرداند. انشاءالله کلیته وقت البته کم مونده است. انشاءالله دعا میکنیم که خداوند همه ما و شما را، تمام مسلمان های مملکت، تمام مسلمان های روی زمین خداوند بین یکدیگر الفت و محبت عطا کنه و دوستی و برادری عطا کنه و همه ما و شما را توفیق هدایت سربلندی دنیا و آخرت نصیب و روزی بگرداند و برادرایی که در این مسجد خدمت کرده ایستادن می‌بینیم می‌تونن مسجد آباد و زیبا برای طالب علم و برای تعلیم تدریس یک تنگه که یک سومه که نفری برای یک طالب علم میتن این بهتر است از اینکه یک کوهی احد کیلو یک کوه طلا را صدقه کنه. یک سوم کسی در یک طالب علم صرف خرج میکنه. خداوند اون ما را باز آباد بداره و او برادرایی که در این مسجد خدمت کرده ایستادن خداوند خانه های دنیوی خودشون آباد زیبا بگردانه و الله ذوالجلال همه ما و شما را توفیق هدایت عطا کنه و پدر و برادر و بابا و اجدادانی که از ما و شما گذشتن خداوند رحمت و مغفرت و شایسته جنت بگرداند. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي هدانا للإيمان والإسلام وجعلنا من أمة محمد عليه الصلاة والسلام وفضل الجمعة على العيدين وسائر الأيام وجاء في الأخبار إن الجمعة حج المساكين والسيد الأيام
نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله ثم أما بعد السلام عليكم ورحمة الله تعالى وبركاته جماعة المسلمين مقصبوني روسي از ما خواهش کردن که همون حضرت داملا استاد داملا چیزخانه کردن با زبان روسی ترجمه کنیم انشاءالله فرصت است چقدر فرصت دادن برای ما انشاءالله ترجمه کردن با زبان روسی میگذاریم انشاءالله. السلام عليكم ورحمة الله وبركاته. خواهر الله سبحانه وتعالى شاء الله تعالى صبر النصير داخل بيت الدين دين الجمعة ثمن лучший день недели سيد الأيام. Дорогие братья, вот я хотел бы переводить коротко то, что наш устаз Думлан Ахмадулlah то, что сказал, и хадис, который Кираат делал для вас, перевел на хазрат на таджикском языке, все это Кираат делал. Постараюсь, альхамдулиллах, вместе с нами в этом джамаате присутствует, альхамдулиллах, джумат проводит, чтобы они себя не чувствовали, значит, далеко от нас. Иншаллах, коротко мы, дорогие братья, будем переводить. Хазрат нас напоминал об хадисе пророка Мухаммада, саллаллаху алейхи салям, от Анаса, разъяллаху ан, который его историю рассказал, что кто он такой был, Анас, разъяллаху ан, что Анас, разъяллаху ан, он пророку Мухаммаду, саллаллаху алейхи салям, в течение 10 лет хизмат делал, значит, помогал ему в разных делах. И он также получил от пророка Мухаммада, саллаллаху алейхи салям, дуа его. И Аллах Та'ала принял дуа пророка Мухаммада, саллаллаху алейхи салям, что даже баракат дал Аллах Та'ала ему в его делах, и при жизни, и Аллах Та'ала баракат дал в его семье, который даже хадис, который и история Анаса, разъяллаху ан, устаз тут упоминал нам, что даже Аллах Та'ала даровал ему 82 детей, которые из них являются двое дочерей, сыновей. Даже имел, что даже тут о его хороших характеристиках, значит, Хадрат напоминал, что каким был хорошим человеком, что даже при старых лет, каждый раз, когда хадж собирался, значит, совершал хадж, даже дети его, вот 80 сыновей, его носили на руках до хаджа, до Каба носили, и даже тут упомянул, что Хазрат, что даже Анас, разъяллаху ан, обратился к Кабу, сказал, что Каба, ты разве увидел такого человека, что со своими 80 детей своими приезжает, совершает хадж, и, иншаллах, ты и не увидишь до конца света, до судного дня не увидишь такого человека, что со своими 80 детьми, сыновьями приезжает хадж. Даже тут тоже Хазрат упомянул, что даже было такие истории, что его, он находился возле Каба, на высотном, значит, поднятом месте поднимали, до того он был старый, что даже он не мог глаза свои открывать. Один сын с правой стороны, другой с левой стороны, даже поднимали его брови, чтобы он взглянул, видел людей-то, до того был пожилым человеком. И всегда его слушали. Из-за чего? Из-за того, что он был единственным человеком, который увидел пророка Мухаммада, саллаллаху алейхи салям. Тут также упомянул Хазрат, что ему было 103 года. Представьте, что, дорогие братья, что каждый раз совершал хадж. И истории, которые о пророке Мухаммаде, саллаллаху алейхи салям, как он ходил, чем занимался, где находился, какие там истории были, все рассказывал, все братья, все сахаба. И, к сожалению, что сахаба там, когда меньше оставалось, все люди, табиини, все слушали, все люди с какими удовольствием слушали Хазрата Анаса, радиаллаху ан, что даже передавали друг друга, даже людей тоже передал, что примерно даже 50 тысяч человек собирались, слушая его того рассказа, который вместе с пророком Мухаммадом, саллаллаху алейхи салям, вместе с ним происходило. И также хадис, значит, который привел, значит, коротко я буду проводить, дорогие братья, потому что время наше мало осталось. Хазрат еще напоминал, что от, значит, одного сахаба, когда говорит Абдуллах ибн, передал этот хадис Абдуллах ибн Ас,
Говорит, что я сам увидел, что пророка Мухаммада, саллаллаху, когда он вокруг Каабы таваф делал. Мы знаем, что где находится Кааба, да, в Мекке, если тех братьев, которые совершали хадж, альхамдулилля, для чего едут туда? Они таваф делали, зиярат делали Каабу, величины его, и вот того, что перед Аллахом какие цели имеет Кааба, мы все прекрасно, дорогие братья, знаем. И когда пророк Мухаммад, саллаллаху алейхи обход делал вокруг Каабы и остановился, вот Абдуллах ибн Ус рассказывал, что я сам своими глазами увидел, что пророк Мухаммад, саллаллаху обратился к Каабу и сказал, что «Ма атьябака атьябака рахм». Говорит, о Кааба, до того ты прекрасный, о Кааба, до того ты пахнешь прекрасно. И также продолжение, также Адамака, до того Азам, даже бузур, великий, того, что являешься ты перед Аллахом, цены твою перед Аллахом. Мы знаем, какой цены имеешь ты, Кааба, продолжение. والذين محمد بيده وحرمة المؤمن أعدم عند الله لحرمة منك. Пророк саллаллаху алейхи ва саллям сказал, что о Кааба, восхвалял его Кааба и в продолжении сказал, что клянусь могуществом Аллаха, что хурмат аль-му'мин, значит уважение брата му'мина к отношению другого брата му'мина перед Аллахом превышает тебя, значит уважение брата мусульманина к отношению друг друга. Представьте, что, дорогие братья, она выше Кааба стоит. Вот Хазрат упомянул, что какие мы должны быть, чтобы уважать братьев друг друга, чтобы не унизили мы. К сожалению, Хазрат сказал, что часто мы случается, что для нас, чтобы унижать или оскорблять брата му'мина, ничего такого труда не стоит. Поэтому тут упомянул, что мы должны быть, что не унижаться брата му'мина, какими они бы не были, какими богатыми, бедными, какие бы характеры не были, мы должны, дорогие братья, чудо уважать брата му'мина. И продолжение также Хазрат упомянул также от муслима, от мутафакун алей, также кираа делал, что от Умара рази Аллаху анху передано, что я тут его целиком иншаллах кираа буду делать, потихонечку иншаллах коротко также переведу, что عن أبي هريرة عن عمر بن الخطاب رضي الله عنه المسلم أخو المسلم لا يظلمه ولا يسلمه من كان في حاجة أخيه كان الله في حاجته ومن فرج عن مسلم كربة فرج الله عنه بها كربة من كريب يوم القيامة ومن ستر المسلمين ستره الله يوم القيامة متفق عليه. Тут упомянул, что от Умара ибн Хаттаба разъяллаху анху, что передал, что аль-муслим ахул муслим, му'мин брат му'мина. И для того, чтобы мы какие действия должны совершать, какие действия не должны совершать, и мы чтобы не считали себя, что мы не являемся братом мусульманина, какие поступки мы должны делать, и какие поступки мы не должны делать. Ля язлимуху, значит, пророк Мухаммад, саллаллаху алейхи ва саллям, что от му'мина, к отношению брата му'мина, не должен зулм делать, унижать, оскорблять, зулм, значит, в кулу, значит, в общем порядке. Ля яслимуху, не должен брат мусульманина продавать своего брата мусульманина. Тут также много историй Хазрат упомянул, что да, для того, чтобы друг другу продавать кому-то тогда какие-то недопонимания между братом мусульманина, а тут же какого-то неверующего или врага Аллаха присоединяет для чего? Для того, чтобы наказал брата му'мина. Вы прекрасно должны знать, какие людей тут что делают, присоединяют, чтобы что делать, какие бы действиями должны наказать брата мусульманина. Продолжение, значит, хадиса «Валя юслимуху» сказали «Ваман кана фи хаджати ахи, кана Аллах фи хаджати». Пророк Мухаммад, саллаллаху алейхи ва саллям, сказал, что тот, кто брата мусульманин, который попадается в тяжелом положении, если тот, кто руку свою подаст и поможет его из этого состояния вытащить, то Аллах его в судный день поможет, который в судный день, дорогие братья, для нас такие трудности приходят, что в этом Махшар-горе, в поле отчета, учета для нас такие трудности будут, что представьте, что Аллах для тех братьев, которые вот
помогает, значит, помогает таких братьев, Аллах Тула обещал, что в судный день их поможет. Продолжение хадиса. وَمَنْ فَرَّجَ عَنْ مُسْلِمِينَ كُرْبَةً فَرَّجَ اللَّهُ عَنْهُ بِالْكُرْبَةً مِنْ كُرَبِ يَوْمَ الْقِيَامَةِ. Также, если брат мусульманин попадается также в таком состоянии, что мусибаты, в болезни, то же самое, который там, да, нуждается в нашей помощи, и мы хотя бы тем бы сможем тоже помочь, присоединиться к его мусибатам, к его трудностям. Также Аллах обещал таких же рабов своего в судный день, что поможет в судный день. وَمَنْ سَتَرَ الْمُسْلِمِ سَتَرَهُ اللَّهُ يَوْمَ الْقِيَامَةِ. Аллах обещал тех братьев, которые скрывают тайны и секреты брата мумина, которые, да, скрывают, не распространяются, как, к сожалению, что сейчас в такие моменты, что кто-то дружит с друзьями друг друга, из семей ходит, да, в жизни, их делах знает, и, к сожалению, что, да, тайны другого брата распространяет по всем, значит, других людей, и что не скрывает тайны таких братьев. И поэтому Аллах таких людей, что делает Аллах? Он также скрывает в судный день их тайны, которые, дорогие братья, у нас много тайн, много грехов, которые мы сами скрываем. И Аллах, иншаллах, таких братьев в судный день, рабов своих, что не опозорит и судный день, скрывает их, значит, грехов. Также Хазрат упомянул о Билале, рази Аллаху ан, который Абу Зар Гафари унизил его, не то, что унизил его, обозвал черным человеком. И когда Билал, рази Аллаху ан, обиделся и узнал про Аллаха Мухаммада, саллаллаху алейхи ва саллям, что вот Абу Зар Гафари унизил его, так оскорблял, можно сказать, и пророк Мухаммад, саллаллаху алейхи ва саллям, сказал ему, Абу Зар Гафари, что даже у тебя с того времени в джахилияте, который был в твоем душе, еще осталась вот эта ненависть. И после этого Абу Зар Гафари, когда находился при мечети, упомянул, и даже он ложился на землю и просил у Билала, рази Аллаху ан, что пока ты ногой своей не наступишь, через мою голову не пройдешь, я не встану и не пропущу тебя. Представьте, из-за чего, да, какие братья были, альхамдулилlah, что, да, ради братья свои друг друга, да, как уважали, а если даже унижали, до того они просили прощения. Разными путями пытались все так, чтобы братья не обижались и просили их. Также во многих нас также призывает к дружбе, к взаимопониманию, к братству. И вот сейчас я хотел бы еще добавить на таджикском языке двух стихотворений, что передано, что «Дубили Абджуршават Бишкана Туро, Паралкандаги Ора Андуро». А если дух сердец, если мы объединяемся, дух сердец соберем, да, тогда мы снесем все горы. А если в одиночество, то нам принесут горе и несчастье. Поэтому мы должны, какими бы ни были, альхамдулиллах, что Хазрат напомянул, что тот, кто говорит, что «Ла иляха илляллаху Мухаммад Расулуллах», несмотря на его кожу, несмотря на его богатство, несмотря на его национальности, каким бы ни был, он является для нас братом мумином. Поэтому насихат от нашего устаза, что мы были едины, любили друг друга, уважали друг друга, помогли, в каким бы положением мы ни попадались, что делали? Руку помощи, что делали? Тянули друг друга. Ассаламу алейкум ва рахматуллахи ва баракатуху. Alhamdulillahi Rabbil Alamin. که امروز با ما مهمانان گرامی قدر دامنه‌های عزیز خیلی هم صحبت‌هایی که علل خصوص بر هر یک ما لازم است. علل خصوص آن کمبودی‌هایی که ما داریم ما باید چه کنیم؟ اون کمبودی‌ها ما باید اصلاح کنیم. مقصد از این امر معروف که دامنه‌ها چقدر راهی دراز طی کردن این نیست که شما آمده فقط اینجا یک صحبت گوش کنید و بعد از همین تمام. با این باید عمل کرد. اگر عمل کنیم خدا خواهد قدم‌های این حضرت ها بیکار نیست که به اینجا آمدن. بعد از نماز پست намаза у нас один брат сделал ихсан плов, готовил бесплатно, можете на улице прямо вот напротив мечети,
в большом казане есть плов для всех братьев, которые на джума намаз пришли, намаз совершали. Сделаем сейчас дуа за одного брата, который просил, что он болеет, сегодня не мог ходить на джума намаз, делайте дуа с джамаатом, чтобы он выздоровился. Один брат еще для своего брата и для своего родителя, особенно для папы, просит дуа, он до сих пор болеет, и для него просит дуа особенно коллективно. Иншаллах, Хазрат делает дуа. И в последнем хотелось бы сказать, один вчера покидал этот мир один наш брат, который совершал намаз, который был знающим, дамула был. Однако, когда его судьба закончилась, когда джаа аджалухум, ла ясахируна саата ва ла ястакбирун. Да, Всевышний Аллах в Коране говорит, когда говорит, наступит смерть, говорит, он дает разрешение, даже не дает на миг вперед или назад нельзя. Поэтому его судьба вчера закончилась, он покидал этот мир, просит от нас помощи. Прошу вас всех, помогите, он хочет его отправить домой, поэтому на улице стоят два ученика, которые собирают в черном пакете, не оставляйте их без помощи. Сейчас делаем дуа, иншаллах. يا الله يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام اللهم يا محاول الحال والأحوال حاول حالنا إلى أحسن الحال اللهم يا مدبر الليل والنهار اللهم يا مقلب القلوب والأبصار صرف قلوبنا إلى دينك وإلى طاعتك الله ذو الجلال إن خدمت ها و اجر ثواب در نامه عمل ما و شما درج بسازد و او برادری که وصف شد بیمار از خداوند در دهنده و شفا دهنده خود هستگار و بندد شفای کامل و عاجل عطا بفرمایی و همه او بندگانی که در این صف نماز هستند که بعضی ها بیماری های دارند خداوند به لطف و کرم عاجل عطا بفرمایی و او بنده‌ای که از دنیا گذشتند خداوند با ایمان پروردگار همراهش ایمان نصیب گردانید کلمه طیبه لا اله الا الله محمد رسول الله بر زبانش جاری بگردانید و الله ذوالجلال در این جماعه ما و شما هر که را مراد است حاجات است مطلب است مقصود است که به نزد خودت عیان است پروردگار به لطف و کرم قدرت و حرمت اسماء حسنایت برآورده خیر بگردانید یا برادران عزیز بعد از نماز جمعه انشالله خدا خواهد حضرت مهاجر رضا انشالله صحبت میکنن و همین خاطر سفر را میگیریم باز میکنیم و کسی که جانش برن جا هست دویم آشیانه مدرسه هم جا هست انشالله خدا خواهد بعد از نماز با جمع میشیم پگاه روز شنبه و روز یک شنبه بعد از نماز شام در اینجا صحبت میشود و همین خاطر برادرها زیارت هم از در همینجا صحبت کشین و هم در همینجا همه شما خدا خواهد انشاءالله انتظار میشه الله